Dil mare min jere o jere dil jere belik mare yana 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 yana. سلام ریش مادریان خوش کامه قدر قدر و ناصر سرخاطران کیف خوشی خولانت خواه سرخاطران خوش کو برایت خواه دوستات بنوی که ندیای سلام ریش مادریان قدر و ناصر. برای قدر قدر یامل سرخاطر سرگامت یا برای حسین. دوستات بنوی که ندیای سلام ریش مادریان برای خدر. ابا بگیر شکری سر خدا سر گمگیان برای حسین. بشت والاوی 5 میلیون که ندیان سلام ریس. Say say say. اول نیهاد نیهاد حاجی سلامت سری بینه گمدی تبایی می‌کنم کیف خوش و خالانت خواه 100 میلیون که ندیان سلام ریس بداریان برای نیهاد. آپارتی چپاش خانه برای احمد. سلامت یا سری بینه گمدی تبایی می‌کنم 200 میلیون که ندیان سلام ریس بداریان برای احمد. برای احمد احمد مهمی سرخاطران سعی بینه گمنده تبایی می‌کنم پیروز بهای بگو سامان سرگمند یا برای حسین 100 میلیون که ندیای سرا برای جوادار احمد مهمی. سابای مالا سابای فدا پیروز بهای بگو سامان 100 میلیون که ندیای سرا برای جوادار احمد فدا. سلام ریش باداریان سلام ریش باداریان مام سوایی برای اچوی سلامت یا سری بینه گمانده حاصل بینه تبایی می‌کنن شروع نیستی دوستات بینه گند یا سلام ریش بسخانه. بسخانه سوایی اول جدی سر خود را خانه پای مهدی سات بینه گند یا سلام ریش باداریا اول جدی برای مصطفی میبان کار هستان سر خود را کیف خوشیان مال خالانا خواهم پیروز بای بگو سامان 100 میلیون که ندیای سلام ریش باداریا اول مصطفی دوباره اول مصطفی سر خود را کیف خوشیان مال خالانا خواهم 100 میلیون که ندیای سلام ریش جاراسیان اول مصطفی پیروز بای بگو سامان 100 میلیون که ندیای سلام ریش باداریا اول مصطفی. احمد حسین سخت سگوندیان نوردین صادق 100 میلیون که ندیای سلام ریش باداریان برای احمد. بله دوباره برای احمد سخت سگوندیان برای نوری سرخاطران سگوندیان برای نوری 100 میلیون که ندیای سلام ریش باداریان احمد حسین. Hevalê Ercan Serxot ra koma müzikê Mamoste Gazî Satnê Kenediya Sıra Birey Boderi Hevalê Ercan. Hevalê Adem Serxot Sergomediya Birey Nureddin Azê bina Mısqaletê xwe Zehmet û Cum'eta wî Satnê Kenediya Sıra Birey. Ohay kari gunamen Kaşka salavay Kari gunamen Kaşka salavay Dünya biramen Her dem kalavay Mukabil randek Barıcı şalavay Akbavan rojavay Roj meşuavay Naske rajdanavay Gula buharavay Naske rajdanavay Gula buharavay. Mehmet Abdullah Dost Market Sehoda Selimine Gomede Kefkaş Yabrey Vahed Saltını Kenet Yoy Sıra Vrey Bodori Havale Mehmet. Hoşkan Sabah Eskin Piroz Vahe Bu Mustafa Saltını Kenet Yoy Sıra Vrey Bodori Hoşkan Eskin Tabi Sabah Vahed Sehoda Sehoda Yabrey Nuri Hasım Bina Sabah Mefonon وصوتنا كنا اليوم سلام براي حسن حسن علي سقط سقط جبري نوري وصوتنا كنا اليوم سلام ريز ودر يوبري حسن. Ohoy, hele belli, hele bellare şapreşkar, ya kirani zerimeşa, şandinani, hele belli, hele bellare şapreşkar, ya kirani zerimeşa, şandinani. Vay bizi. Çek çek. Ah. احمد عبدالله دوست مارکت سقط كيف شبري واحد صوتنا كنا اليوم سلام ريز. اول نهاد سرخود را دو بدیان خانه خواهد شوید صابونه گرد یا اسلام رس خیلی خوشیم اول یانچه سرخود را سرگو بدا هیشان صابونه گرد یا اسلام رس بداری اول یانچه. Hele belli, catı catı gezişmi, lande tadını muklavşa, beni adın. Hele belli, catı catı gezişmi, lande tadını muklavşa, ve geçmagir. Hele belli, hele belli, şavreşkan, ya kiran, zerimeş ya şandilane. سلام رئیس ودریان برای عادل عادل حسین سخت سگم دیان نظمی خوش و شما عطاوی دوستان نگنت یا سلام رئیس ودریان برای عادل احمد مهمی سخت سگم دیان نظمی خوشم دوستان نگنت یا سلام رئیس ودریان برای احمد برای محمد محمد خالد ایسان سخت سگم دیان نظمی خوشم بیشی میلیون کنه دیو سلام رئیس مداری حوالی مهمت. خود یقی سخت سگم دیو باشانه خواهم نظمی خوشم بیشی میلیون کنه دیو سلام رئیس مداری حوالی یقی. Hele belli, sinem sine gezişmi, landetine muhlamşa, ben yarim. Hele belli, sinem sine gezişmi, landetine muhlamşa, ben yarim. Hele belli, hele bellare şavreşkar, ya kirarım zerimeşa, şandinanem. Hele belli, hele bellare şavreşkar, ya kirarım zerimeşa, şandinanem. برای مهمت. Kurdistan سرخود دوگوندیان سرخود رو جماعت دوگونده برای احمد برای اجوی و برای محمد سریک و جماعت وان صدنی گند یا اسراب ریج بداری عمل مهمت. مام صبای چوین سرخود رو سگوندیان ناصر خوش و جماعت وی صدنی گند یا اسراب ریج بداری برای اجوی. برای یاچن سرخود رو جماعت دوگونده صدنی گند یا اسراب ریج سری خوشی. چهاره یاسخه چهاره اوی چهاره دیستم داشت کرم آخرت چهاره خواه بیوا. سلام رئیس و داریان برای عادل عادل حبر سرخاطران سری بیره گمنده سرگمندیان نظم خوش و جماعتاوی دوستان گند یا سلام رئیس نتان صبای بهیچان سلامت یا سری بیره گمنده حاصل بینام توی نامه بانان انسان گند یا سلام رئیس و داریان خوش کامیا بهیچان. خوش و جماعتاوی دوستان گند یا سلام رئیس و داریا حواله مهدی. وای بجی. سلام رئیس و داریا مختار فهمی سرخاطران سیف نگومده تبای بفران کیفاشانی رهیان دوستان گند یا سلام رئیس و داریا مختار فهمی سلام رئیس و داریان برای محمد محمد سریگن سرخاطران سیف نگومده تبای میفران پیروز بایم بگو صابان دوستان گند یا سلام رئیس و داریا حواله محمد. سلام رئیس و داریا رضا برمن. هره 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 هره. ته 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 شبی. خوشگان رس خورزای صبایی سرخاطران برای خوان احمد و جماعتاوی که خوش خورانت خواهند صدنی گند یا سلام رئیس سلام رئیس و داریا حواله حاسم میباره ترمان کرم سرخاطران که خوشانی رهیان پیروز به ابو مصطفان صدنی گند یا سلام رئیس. نتان صبای بهیچان. Sergova Nasri Koca. Satun gene diyor sıra bir ejbodar ya Meta Sabay Behiçan. Serxot dostey bine govendê tevayê mêvanan. Dostatine gene diyor silav rêj ve dariya birê Ehmed. Silav rêj ve dariya mamê Savayê. Birayê Neçewî serxot ser govendiya nasmê xweşe hazir bine tevayê mêvanan. Dostatine gene diyor silav rêj ve dariya hevalê Neçewî. Xwedê Osman serxot ser govendiya nasmê xweşe hazir bine tevayê mêvanan. Keyf xweşe birê Wahid. Satine gene diyor silav rêz xêrê xweşî. Uludere özel sürücü kursun Sefatra bütün ani rehyan Şave bugu savan Satine gene diyor silav rêz moderya Özel Uludere sürücü kursun. Konyalı bir komşemrele Konyalı bir gozi oy Dellare meyrane Konyalı bir gozi oy Mekira şeker bağlı Bir beleyi güzi oy Sıca bir osmedle Bir begin akizi oy Hey yare yare mehbubim yari oy Hey yarem yarem lele yehverem yari. Selam reis وداریا برای حسین حسین جمن برهان سرخود را خارسای خواه برای عادل. یک دفتر 100,000 یک دفتر 100,000 یک دفتر 100,000 یک دفتر. برای مدان ایفان زرمانی و سرخود را چاوین بگو سامان. كيف شبري واحد 5 مليون جنيه ديو سلام رئيس. Çek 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 çek. Oh Şevare şevare Şevela şevare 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 Şevela şevare. رسالة صباي حمر جدي پیروز و ابو سامان دوباره رسالة صباي حمر جدي پیروز و ابو سامان. Uludere özel sürücü kursuz Serhatı Serhatı Cemal Usta Hasebina Meyfan Satını gene diyor Sıra Reis Badariyan Biray Ahmet Sıra Reis Badariyan Uludere sürücü özel sürücü kursu Serhatı Serhatı diyor Biray Cemal Cemal Usta Serhatı Serhatı diyor Halil Oğlu İnşaat Biray Cemal Satını gene diyor Sıra Reis. Oh şevare şevgedare Şevela şevare Şevare şevgedare Şevela şevare. سلام رئيس وداريا ناظم خوشن سلام جشاوي ناموس غازي كيف خوش بري واحد ساطني كند يا سلام رئيس وداريا ناظم خوشن. اولي کرم کرم صبری سخت سگانگان برای جمال ساطني. Ay şevare şevare Şevela şevare. برای نهاد خاصای سوای سخت سگانگان برای جمال پیروز و هربوب سوان دو ساطني كند يا سلام رئيس سلام رئيس وداريا عامل سوای اچوی سخت رو سگانگان برای جمال ساطني كند يا سلام رئيس وداريا برای اچوی سلام رئيس وداريا برای احمد احمد حسین سخت سگانگان برای جمال رضا سراج وداريا برای احمد اول یشار یشار مقدار سخت سگانگان برای جمال. Satınê gene diyor sıra bre göder ya hamile yaşar. Sabah nasar. Serhatron seyfine gomede hasebine tebayı mihvanan. Du satınê gene diyor sıra bre göder ya sabah nasar. Haberi Mehmet. Serhatron. Şabe bu saman satınê gene diyor sıra bre göder ya Mehmet. Sivore şivgevi, şehra sivore, Sivore şivgevi, şehra sivore, Şeker garyabini, şehra sivore, Şeker garyabini, şehra sivore. سلام رئیس مداریان برای اجری کرهاتنا خاله خواهم می‌کنه در ماکیته محمد شاری ساتونه کندی های سلام رئیس مداریان برای اجری Tı tı. Tı tı. Şabi. Sivore sevgi güzel, şehra sivore, Sivore sevgi güzel, şehra sivore, Şekene gar yamayze, şehra sivore, Şekene gar yamayze, şehra sivore. Tı tı. Tı tı. Oh. Tı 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 tı. هوار ایرکان سرخات مستقاسی ساتونه کندی های سلام رئیس مداریان برای ایرکان هوار محمد سرخاتان هر دو شاوه امین بال دست خوش کمره ساتونه کندی های سلام رئیس هوار ایرکان سلامت شاوه هوار روشان ساتونه کندی های سلام رئیس Servange kavrazane, dil hacdarım Medine. Servange kavrazane, dil hacdarım Medine. Tı. Mehmet Sabri Sehota برای چندی 5 میلیون گنه جای سرابریس خب خوش بدین گل میگنم هبان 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 احمد محمد سهوتا سگومن یا برای چندی سلطنت گنه جای سرابریس و داریا برای. سرگومن که مام خواهشندین ساتونی که ندیو سلام ریش کداری بری احمد. محمد صبری سخت سرگومن که بری شندین ساتونی که ندیو سلام ریش خیلی خوشین. هره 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 هره. Servaki konemezem din hazaran vedine Şohreşa zekesem din hazaran vedine Haydi nevdine dine din hazaran vedine Kervan evdene bile din hazaran vedine. سلام ریش کداریان برای عادل عادل حسین سخت سرگومن خزیر خوان. دوستان که ندیو سلام ریز برای احمد آقارتی شباش خانه. سرخات رو سرگومن یا خزیر خوان. دوستان که ندیو سلام ریز خیلی خوشی. سلام ریز کداریان عقیده میسان. سرخات رو سیف نگومد توایی می‌کنن که خوش و قسمامت خوان. دوستان که ندیو سلام ریز کداریان برای عقید. نادر خاطی سینه سرخات رو سرگومدیان خاله حمله صدمه که ندیار اسلام رسید خوشی. الله. سلام ریش وداریان شمالستان سلامت سری بینه گمده کیف خوشیان نیرهیان سالتنه که ندیاری سلام ریش خیلی خوشین. برای ساکن سخت را کیف خوشیان برای واحد میروز برای بگو ساوان سالتنه که ندیاری سلام ریش وداریان همه ساکن. شباشخانه برای احمد سرخاتران سرگومدیان خسیر خواهم پیروز به بگو ساوان دوستان که ندیاری سلام ریز خیلی خوشی. دوات نشکده دوات نشکده بگیر. حسین جمیل فرحان سرخاتران سرگومدیان خانه حبره ساتن که ندیاری سلام ریز وداریان برای حسین. سلام ریش وداریان برای احمد. ساتنه که ندیو سلام ریس برای حسین سخت رو سگومدیو ما می‌خوای حبرم ساتنه که ندیو سلام ریس خیلی خوشی. احمد محمد. Hüseyin. Satmine gene diyor selam reis ve dönüyor Birey Ahmet. Haşiran çil gelmeme. Midvil yarim Ramusem Haşiran çil gelmeme. Kaban yaman inmeze Dore malam ebreze. Kaban yaman inmeze Dore malam ebreze. Uludere Öfte Sürücü Kosu Asabine Kumama Mustakasi Nusatını gene diyor Sıravre Sıravre Zgodariyon Ahmet Nasın Serhatun Serhamet diyor Khale Khoy Hebrun Nusatını gene diyor Sıravre Zgodariyon Birey Ahmet Amir Ahmet Serhatun Serhamet diyor Bısmami Khoy Hebrun دوباره برای Ahmet Serhatun Serhamet diyor Bısmami Khoy Hebrun Nusatını gene diyor Sıravre اول محمود سخط سگوان یا ما می‌خوای حبره ساتونه که ندیاری سلام رنس مختار سرحلی سخط رون سگوان یا برای فرحان. آسه بینامی فران ساتونه که ندیاری سلام رنس. و داری.